إذا نتابعوا الدرس ديالنا بيان سور وصلنا في لاسبي 3 دونك كما قلنا جو sélectionne les documents. Donc, la partie je dois organiser les documents que j'ai retenus. J'évalue la qualité de l'information selon des critères posés et j'examine les différents points de vue. Après, bien sûr, je dois identifier les éléments d'information nécessaires à mon travail. Et je dois noter la référence et les caractéristiques du document retenu. Donc, أي document حصلتي عليه bien sûr خاصك تنوتي la référence ديالو voilà منين حصلتي على هذا le document la référence ديالو etc. les caractéristiques ديال le document et tout ça. Voilà donc هذا هو l'aspect numéro 3. Je passe à l'aspect numéro 4. Voilà, j'extrais des informations. Donc, je dois extraire, si vous voulez, donc les informations à partir des documents, bien sûr, trouvés pendant votre recherche. Donc, euh, comment? Tout d'abord, je lis, j'écoute, je visionne attentivement et je prends des notes. C'est-à-dire quoi? À la partie, je lis, j'écoute, je visionne. بمعنى l'information يعني دوك l'information اللي انت كتقلب عليها يمكن تلقاها في plusieurs sources d'information. Donc par exemple des sources d'information se forment de documents texte ou bien des fichiers audio ou bien des vidéos. Donc انت bien sûr مطلوب باش تاخذ يعني des informations, tu dois prendre des notes. Et donc, s'il s'agit d'un document texte, donc tu dois lire avec le texte. En même temps, bien sûr, sa forme de note. Il a qu'un le document, c'est un audio qui explique maintenant avec le sujet. Donc, tu dois écouter, si vous voulez, avec l'audio, ou en même temps, tu as l'audio, tu as les notes. Et s'il s'agit d'un فيديو يعني مثلا اذا كان حصلتي على واحد الفيديو وهو اللي كيشرح مثلا هذاك الموضوع اللي كتقلب عليه اذا غادي تتفرج في هذيك لا فيديو et au fur et à mesure bien sûr tu prends des notes voilà دونك هذا هو هنا ديال هاد لا بارتي اللي كتدخل كما قلنا في النطاق ديال لاسبي نيميرو 4 اللي هو ليكستراكسيون دانفورماسيون يعني غادي ناخذوا l'information اللي هي essentielle bien sûr à mon sujet de recherche. J'indique mes sources d'information et je respecte les règles de la vie privée. Donc, tu as bien sûr les documents اللي حصلتي عليهم. Donc, انت غتاخذ منهم معلومات ولكن كيخصك يعني تحترم قواعد ديال لا في بريفي كما كنعرفوا. يعني الا كان مثلا واحد الفكره او واحد الموضوع معين خديتيه من واحد الليفر باغ اكزومبل ديال واحد الكاتب، اذا انت غادي خصك ضروري تشير بان مثلا هذه الفكره هنا خديتها مثلا من الكتاب الفلان الفلاني ديال لوتور الفلان الفلاني. يعني باش كتحترم هذيك لا في بريفي بمعنى هذاك الشيء راه ماشي ديالك انت. اذا خصك تحترم يعني يعني الناس اللي داروا هذاك الموضوع او كتقول مثلا لانفورماسيون حصلت عليها ابارتيغ مثلا من الفيديو اللي سجلته مثلا منظمه الصحه او كذا كذا. يعني دائما خصك تحترم هذيك les règles de la vie privée. Et tu dois indiquer toujours les sources d'information et l'information ديالك منين حصلتي عليها. C'est important. J'organise mes notes de manière cohérente et j'ajuste mon plan provisoire. إذا tu dois donc هذيك لي نوت اللي خديتي دابا خاصك دونك tu dois les organiser اوكي بواحد الطريقه اللي تكون كويرونت. يعني يكون واحد التناسق بيان سور في هذيك الافكار. يعني باش ما يكونش بيان سور انت مثلا كدوي على واحد السيجي في هاد لابارتي الاولى شويه كتنقز البارتي اخرى شويه كترجع للسيجي الاول نو. دونك خص يكون عندك هذاك يعني ديك لو سيجي كو تي تريت بيان سور يكون كويرون يكون بيان سور متناسق ويكون مرتب بواحد الشكل اللي هو bien sûr bien organisé باش يمكن يكون عنده واحد يعني واحد الصفه ديال un projet ou bien un travail de fin de formation. Je fais le point sur ma progression et je reprends une étape au besoin. Donc هاد les étapes bien sûr اللي حنا دزنا فيهم
فوالا دونك هنايا في هاد المرحلة يعني خصني تقول فوالا فين وصلت يعني في لا ريشيرش ديالي، في لا بروغريسيون ديال لا ريشيرش، ولا كانت واحد ليطاب يعني ما كانتش من هادو اللي دزنا ما كانتش دونك دارت بشكل اللي هو مزيان أولا ما عطاتش النتيجة ديالها، دونك tu dois refaire et reprendre هاديك l'étape bien sûr au besoin. C'est bien sûr هاد la partie donc كنظن واضحة l'aspect اللي هي كتعلق بالextraction des informations. Et je passe bien sûr à l'avant-dernier aspect, l'aspect numéro 5. Je traite les informations. Donc, nous sommes dans le traitement d'informations. Donc, je le traitement d'informations. J'analyse les informations prélevées au regard de la question de recherche. يعني هذه informations اللي حصلت عليهم اللي درت لهم l'extraction واش بيان سور يعني كيتناسبوا واش يتناسبوا مع لا كيسيون دو ريشيرش اللي حددت في الاول الا كانت شي نقطه معينه ما كتناسبش مع لا كيسيون دو ريشيرش ديالي دونك جو دوا éliminer جو دوا سيبريمي هذيك لا بارتي دونك كلير j'envisage les différentes solutions permettant de traiter mon sujet واضح هنا je je synthétise les idées et les informations provenant de sources variées. Donc, tu dois faire des synthèses, bien sûr, des informations, bien sûr, les différentes sources. Bien sûr, maintenant, on a des sources, sources qui m'aiment Internet, sources livres, sources journaux, etc. Donc, tu dois faire la synthèse des différentes idées, bien sûr, à partir des différentes sources d'informations. Je confronte des opinions et je construis la mienne selon l'objectif du travail. Donc, يمكن تلقى يعني plusieurs opinions ديال les interlocuteurs ou bien des internautes, plusieurs opinions. Donc هنا غادي يعني انت بيان سور غادي تشوف لي ديفيرون اوبينيون وكيمكن لك يعني تحدد يعني وجهه النظر ديالك انت وجهه النظر ديالك انت تجاه هذا الموضوع. بيان سور الا كان لو سيجي كيسمح بذلك يعني الا كنتي خصك تبقى انت محايد اذا هنا bien sûr votre opinion ما تيهمش يعني donc tu dois confronter seulement les opinions شنو قال فلان شنو قالوا هادو شنو قالوا هادو bien sûr انت كتبقى محايد او لا تيمكن لك parfois يعني كتعطي les différentes opinions ou en même temps tu dois construire bien sûr votre opinion sur le sujet bien sûr de recherche. Je confirme ou je reformule mon idée directrice. اذا هذيك الفكره الاساسيه اللي حددنا في لو ديبي اوكي وهنا في هذه ليطاب هنا سوا تي فا كونفيرمي هاد ليدي ديريكتريس هاد الفكره العامه ديالك ولا الفكره الاساسيه سوا تي فا لا كونفيرمي او بيان تي فا لا ريفورمولي بيان سور الا ما توصلتيش النتائج اللي انت اللي انت كتقلب عليهم هنا tu dois bien sûr reformuler si vous voulez votre idée directrice. Je réfléchis à l'organisation de l'ensemble de ma production. اذا هنا وصلنا لهذه المرحله دابا خصني نفكر فكر كيفاش ممكن اورغانيزي يعني لونسومبل ديال لا برودكسيون ديالي بلو ديبي باش غادي نبدا شنو المرحله الثانيه اللي غادي ندير شنو لا تخوازيام ايتاب كاتريام ايتاب اكسيتيرا دونك لو سي جي ديالي غادي نحاول ندير ليه واحد لورغانيزاسيون جينيرال اي جلوبال bien sûr على حساب لو بلان اللي حددنا في الاول لو بلان دو ترافاي bien sûr déjà spécifié في l'étape en haut. Enfin, donc on va entamer, si vous voulez, la dernière partie, les aspects, bien sûr, de recherche, l'aspect numéro 6, آخر aspect. Donc, في المرحلة الأخيرة, bien sûr, من بعد نزلنا من هذه المراحل كاملين، إذا غادي نوصلوا للمرحلة ديال la production du travail. Donc, je produis un travail final. يقدر يكون هذا الترافاي ممكن يكون رابور ok, un polycope, bien sûr, les radicaux sous forme de rapport qui va traiter avec le sujet. Donc, la production de travail, bien sûr, j'ai quelques règles. Tout d'abord, je construis mon travail en fonction de mes objectifs et des publics cibles. Donc, la construction de travail va être bien sûr à l'hsab les objectifs ou à l'hsab le public ciblé, si vous voulez. Va te cibler. Est-ce que tu vas cibler bien sûr des stagiaires ou tu vas cibler bien sûr يعني واحد يعني واحد المجموعه على حساب يعني هذاك لو سوجي دونك حنا كندويو bien sûr بصفه عامه دونك ça dépend على حساب le public ciblé
على حساب الموضوع اللي كتقلب عليه. دونك حنا يعني كنناقشوا الموضوع بصفه عامه. اما ملي كنناقشوا من وجهه نظر واحد الموضوع معين اللي حنا غنديروا عليه لا ريشيرش، هنا بيان سور راه كندويو على واحد البوبولاسيون ولا واحد البيبليك اللي هو سيبلي اكزاكتومون بالنسبه لهذاك الموضوع اللي حددت. J'exprime mon opinion si l'objectif de travail le demande. إذا كما قلنا قبيله في l'aspect numéro 5. Donc, donc tu dois confronter les différents aspects, bien sûr, les différentes opinions des interlocuteurs, des internautes, etc. وكما قلنا إذا كان الموضوع تسمح تيمكن لك bien sûr d'exprimer tu peux exprimer ton opinion bien sûr إذا كان l'objectif de travail كما قلنا le demande. Je m'assure que le contenu de ma production est cohérent. دونك هنا يعني كما قلنا خصنا نحرصوا على لا كوهيرونس، التناسق ديال الافكار، التناسق ديال لا برودكسيون اللي درت يعني يعني بصفه عامه من لو ديبي ديال لو ترافاي حتى لا فان ديال لو ترافاي. جو ريفيز لا كاليتي دو لا لونغ، سي امبورطون. دونك اون فوا غادي دير واحد الرابور، يعني خاص هذاك الرابور يكون ما يكونوش فيه بيان سور دي فوت دو غرامير، ما يكونوش دي فوت دورتوغراف اكسيتيرا، يكون يعني واحد اللغه اللي هي سليمه، سا ديبون على حساب اللغه باش غادي تكتب حتى هذاك الموضوع ديالك. دونك هنا يعني تي دوا ريفيزي بيان سور لا كاليتي ديال لا لونغ اللي هي كتبقى امبورطونت، لان هذاك لو ترافاي غادي يشوفوه دوطخ بيرسون اكسيتيرا. Donc, je vérifie si j'ai respecté les consignes. يعني هذيك les consignes اللي كانوا مطلوبين لك باش دير هذيك لا ريشيرش، واش انت احترمتيهم ولا لا؟ دونك الا ما احترمتيش واحد الكونسين، مثلا انا كنت طالب لك باش دير مثلا ها الموضوع ديال لا ريشيرش، انا طالب منك مثلا دير هذه النقطه ودير هذه النقطه ودير هذه النقطه اكسيتيرا. دونك يعني انت خصك تحترم هذاك الشيء اللي طلبت منك، يعني ما غاديش يمكن لك تخرج على الموضوع او تزيد شي حاجه. اذا في هذه المرحله في اخر المطاف ضروري ما دير اون فيريفيكاسيون، يعني اسكو جي ريسبكتي كاع لي كونسول اللي تعطوني بيان سور بور فير هذا لو ترافاي. فوالا. Je gère le matériel et les appareils dont je peux avoir besoin. إذا كنت مثلا هنا la gestion ديال الماتيريال وديال les appareils اللي غادي تحتاج bien sûr pour exposer votre travail. إذا مثلا إذا كان هذا le travail غادي دير ليه l'exposer مثلا يعني devant واحد الجيري d'examen أو devant مثلا واحد البيبليك devant des stagiaires ولا devant des formateurs etc. شنو هو الماتيريال اللي غادي تحتاج؟ مثلا غنحتاج ان اورديناتور، غنحتاج مثلا غنحتاج داتا شو، غادي نحتاج مثلا يعني كوم لي زابليكاسيون اللي غنحتاج لابليكاسيون مثلا باوربوينت بور فير هاد ليكسبوزي اكسيتيرا. اذا هنا غادي يعني تفكر كاع المجموع ديال الماتيريال واللوجيسيال اللي غادي تحتاج باش يمكن لك بيان سور يعني تعرض يعني لو ترافاي ديالك. اوكي. او لا الا كنتي غادي تامبريمي هذا لو ترافاي مثلا يعني في بوليكو، اذا الماتيريال اللي غتحتاج دونك فوالا ان امبريمونت اكسيتيرا البابي تو سا بيان سور، يعني كاع الماتيريال اللي غادي تحتاج بيان سور باش يمكن لك دير لا برودكسيون ديال لو ترافاي ديالك. دونك كنظن هنا واضح هاد لي سي زاسبي كما قلت لكم اللي هما اسونسييل، وكما لاحظتوا نتوما هاد لي زاسبي راه ضروري ملي كديروا اي ريشيرش غادي تلاحظوا راسكم بان كنتو كديروا هاد لي زيتاب كتبعوهم. واللي ما عارفش بيان سور يعني كيفاش كيدير ان ترافاي، دونك هادو هما المراحل اللي كيدوز منهم نيمبورت كال ترافاي اي ريشيرش. نتوما مطالبين بيان سور في لا فان ديال لا فورماسيون ديالكم بيان سور باش تقدموا واحد العرض يعني devant un jury d'examen. Donc, bien sûr, العرض اللي غيكون ان ترافاي دو فان دو فورماسيون، وهذاك لو ترافاي دو فان دو فورماسيون كيتحدد لك واحد لو سيجي اللي غدير فيه لا ريشيرش، وبيان سور باش يمكن لك دير واحد لو ترافاي يعني يكون بيان اورغانيزي، تتبع هاد لي زيتاب هادو بيان سور في لا ريشيرش ديالك باش يمكن يكون عندك واحد الترافاي اللي هو بيان ستركتوري. فوالا. دونك انا ركزت مزيان في هاد لابارتي لان كما قلت لكم مهمه، و بيان سور نتوما مطالبين باش تعرفوها في هاد لونيتي دو فورماسيون، ضروري في هاد الموديول تعرفوا هاد لي 6 étapes de recherche. Donc, je passe bien sûr la deuxième partie, grand 2, c'est sélectionner et consulter les sources bien sûr, et les sources de référence. Donc, les sources de référence, comment sélectionner les sources de référence? Donc, tout d'abord, sélection des sources appropriées à la recherche. On peut avoir besoin pour effectuer sa recherche de monographie,
d'articles, de périodiques, de journaux, de thèses, de statistiques, de publications gouvernementales, d'images, des vidéos, audio, etc. يعني باش دير واحد لا روشيرش معينه تيمكن لك تحتاج بزاف ديال يعني لي سورس دانفورماسيون. شنو هما هاد لي سورس دانفورماسيون؟ دونك il faudra دونك كما قلنا لي سورس دانفورماسيون اللي ممكن يكونوا قلنا دي جورنو، دي تيز يعني بحوث اللي يعني تقدر تعتمد على واحد البحث على واحد البحوث في نفس الموضوع اللي الناس سبقوك فيهم، مثلا تقدر تاخذ انت كوم ريفيرونس. دي ستاتستيك يعني احصائيات مثلا على واحد الموضوع معين. دي بيبليكاسيون غوفرنمونتال يعني دي بيبليكاسيون اللي يمكن ديرهم ليطا بيان سور على حساب واحد الموضوع معين. دي زيماج يعني صور، دي فيديو، دي جورنو، دي زارتيكل يعني دو بيريوديك، اوكي دي مونوغرافي، يعني بزاف ديال لي سورس دانفورماسيون. اذا il faudra alors consulter différents outils de repérage qui permettront de trouver les sources disponibles les plus appropriées. إذا أنا عطيتكم une question. Quels sont les outils de repérage d'information؟ خاصكم تعرفوهم déjà. يعني هما كاين tout d'abord les catalogues bibliothèques, les bases de données, les index imprimés et le web. Le web, bien sûr, les sites web, le web en général. Donc, là, les outils de repérage d'information, on peut distinguer plusieurs outils outils de repérage. Donc, maintenant, comme on a les catalogues de bibliothèques, les bases de données, les index imprimés et le web. Donc, on va essayer d'expliquer les différents outils de repérage, bien sûr, la partie les rajida. إذا غنبداو tout d'abord les catalogues bibliothèques. كما قلنا هنا les catalogues de bibliothèques. شنو تنقصدوا بهم؟ Un catalogue de bibliothèque est la liste descriptive des documents que possèdent ces bibliothèques, livres, périodiques, publications gouvernementales, documents audiovisuels, mémoires, thèses, rapports, etc. اذا شنو نقصدوا بالكاتالوج دو بيبليوتيك؟ دونك ملي كتمشي لواحد البيبليوتيك، كتمشي لواحد المكتبه، كتلقى عندهم واحد الكاتالوج. هذاك الكاتالوج يعني في هذيك البيبليوتيك تتكون فيه لا ليست ديسكريبتيف، ليست ديسكريبتيف ديال كاع لي دوكيمون اللي عندهم، مثلا لي ليفر او لي بيريوديك او لي بيبليكاسيون غوفرنمونتال اللي عندهم، لي دوكيمون ديال الاوديو، لي دوكيمون فيديو، لي ميموار، لي تيست. دونك كل حاجه عندهم بيان سور سي فولي تتكون ان ديسكريبسيون عليها. اذا هنا كتاخذ انت هذاك الكاتالوج وكتمكن لك تطالع على كاع شنو كاين في هذيك البيبليوتيك، شنو كاين في هذيك المكتبه. اوكي بيان سور اعتمادا على هذاك الكاتالوج دو بيبليوتيك. اذا شنو الدور ديال هذا الكاتالوج؟ il permet quoi? Il permet de vérifier la disponibilité des documents et de repérer le document par auteur, titre, sujet, etc. اذا اول حاجه هذاك الدوكيمون اللي انت كتقلب عليه، يعني من هذا الكاتالوج تيمكن لك تعرف واش كاين في هذيك المكتبه او لا في هذيك فوالا في هذيك البيبليوتيك، واش فيها هذاك الموضوع اللي كتقلب عليه ولا هذاك الدوكيمون اللي كتقلب عليه ولا ما كاينش. وكيمكن لك يعني تروبيري، يعني لو لقيتي الدوكيمون كتعرف شكون هو لوتور ديالو، شنو لو تيتر ديال الموضوع، السيجي اللي كيتطرق ليه اكسيتيرا. اذا هنا كتمكن لك تاخذ مجموعه ديال المسائل اعتمادا على هذا لي كاتالوج بيبليوتيك. دونك لي كاتالوج دو بيبليوتيك سون جينيرالمون automatisés et accessibles par Internet. Ils sont alors considérés comme des bases de données. إذا ممكن نعتبر يعني هاد لي كاتالوج إلا كانوا نيميريزي bien sûr sur Internet ممكن نعتبرهم يعني sous forme de base de données، يعني base de données اللي يمكن لي نلقى فيها plusieurs informations. Elles présentent plusieurs avantages qui leur rendent indispensables à consulter. شنو هما لي زافونتاج ديال هاد لي كاتالوج بيبليوتيك او ديال هاد لي باز دو دوني؟ Donc, tout d'abord, les avantages. Tout d'abord, l'avantage, le premier avantage, c'est la disponibilité de documentation. Yani, le document, est-ce qu'il est disponible ou non? La qualité des ressources. La facilité du repérage. Voilà, donc là, bien sûr, chaque point, il est bien expliqué. Donc, on a pour gagner du temps. Donc, il a les avantages. Tout d'abord, la disponibilité de la documentation, la qualité des ressources et la facilité de repérage. Je passe le deuxième outil de repérage, les bases de données.
Donc, pour les bases de données, donc les bases de données organisent et structurent l'information dans le but d'en faciliter le repérage. On a différents types de bases de données. إذا les bases de données, كما قلنا, bien sûr, bases de données اللي كتكون sous forme d'un tableau, on a plusieurs tableaux relationnels entre eux qui vont organiser un ensemble d'informations, bien sûr, et bien sûr, on peut distinguer, si vous voulez, plusieurs types de bases de données. Donc, on peut trouver des bases de données bibliographiques كما قلنا هنا اللي هما عبارة على des catalogues كما قلنا numérisés et automatisés sur Internet, des bases de données numériques, des banques d'images, donc bases de données si vous voulez d'images, des banques de vidéos, donc اللي اعتبرنا خدينا مثلا يوتيوب كتعتبر واحد البنك ديال لي فيديو يمكن لك مثلا تلقى فيه يعني دي فيديو على حساب الموضوع اللي كتقلب عليه يعني يمكن نعتبروا YouTube, c'est une grande base de données qui stocke bien sûr différentes catégories, différents types de vidéos, bien sûr, selon plusieurs domaines. Voilà. Donc, base de données bibliographiques. Base de données bibliographiques. Voilà. إذا هنا une explication ديال هاد les différents types de bases de données. شنو تقصدوا base de données bibliographiques? Donc, bases de données bibliographiques sont des articles de périodiques ou de journaux, les textes de conférences, voilà, les comptes rendus de livres, les chapitres de livres, etc. OK? Donc هنا هذا هو المقصود les bases de données bibliographiques. Les bases de données numériques, donc les bases de données numériques donnent accès à des informations numériques telles que les données de recensement, les données démographiques, les données d'enquête, des données financières, des données indicateurs économiques, etc. Donc, يعني كيمكن لنا نلقاو des bases de données اللي هما numériques sur internet كلها باز دو دوني كيكون فيها واحد المجموعه ديال الانفورماسيون سواء كتعلق مثلا بلا ديموغرافي ولا مثلا بواحد دي زونكيت ولا مثلا بالفينانس ولا بالايكونومي اكسيتيرا سا ديبون سولون بيان سور لو دومين ريشيرشي. Et les banques d'images, donc des banques d'images, ou des bases de données qui stockent bien sûr les différentes catégories d'images. Donc on peut repérer bien sûr dans ces banques soit des images, ou des illustrations, des icônes maintenant, voilà, des représentations graphiques, ou des graphiques, qui يدخلوا في النطاق ديال الجرافيك ديال les images, voilà, donc des reproductions d'œuvres d'art et d'architecture, مثلا رسومات او لوحات او etc. Voilà des collections muséologiques, etc. Donc هادشي كامل كيدخل في ce qu'on appelle les banques d'images. Et enfin كما قلنا l'avant-dernier partie اللي شفنا هنا bien sûr في les outils de repérage اللي هما les index imprimés on va voir et le web. Donc شنو تقصدوا هنا les index imprimés et le web. Donc, pour les index imprimés permettent de repérer en général par auteur ou par sujet différents documents dans des articles de périodiques. Voilà, donc ils fournissent soit la référence au document, soit la référence à un résumé des documents. Voilà. Et pour le web, bien sûr, le web, donc هو اللي تهمنا. Donc الانترنت كتعرفوا bien sûr الانترنت تكري في 1969. فوالا دونك عندكم هنا bien sûr يعني اني ديال كيفاش جات الانترنت. الانترنت راه حنا كنخدموا بها كاملين. دونك وهي اللي تقريبا دابا تنعتمدوا عليها اكثر من لي زوطخ، يعني اكثر من المكتبات، اكثر من لي ليفر، اكثر من كل شيء، لان الانترنت جمعت لنا تقريبا كل شيء. يعني اي حاجه، اي نوع ديال الانفورماسيون يمكننا نجبدوها فاسيلمون من الانترنت. اذا الانترنت ولات دابا حاليا في العصر ديالنا وهو l'outil de repérage d'informations اللي هو le plus complet. On peut trouver n'importe quelle chose, bien sûr on peut trouver يعني des milliers de sujets, des vidéos, des images, des illustrations, tout. On peut trouver bien sûr tout sur internet. اذا هو نبغى نقولوا الويب دابا حاليا هذا هو اللي هو نقولوا حنا important comme outil de repérage d'information. Voilà donc le repérage
donc تكون rapide bien sûr, donc repérer des termes significatifs, voilà, repérer les mots-clés, etc. إذا ندوزو للمرحلة ديال l'extraction d'informations اللي ديجا شفناها bien sûr في les aspects de recherche d'information. Donc هنا l'extraction d'informations. Donc tout d'abord interprétation juste de l'information. Donc l'information تعرفوا هي عبارة على les données plus modèle d'interprétation. إذا modèle d'interprétation plus données تعطينا ce qu'on appelle une information. Donc هنا مسائل اللي تقراوها نتوما donc c'est pas quelque chose d'important. إذا غندوزو مباشرة la partie bien sûr voilà donc هنا حتى تشوفوا راه عطيتكم ديجا الموديول forme PDF donc تشوفوا هاد la partie bien sûr. Alors pour l'exploration rapide ديال اي دوكيمون دونك يعني بواحد الدوكيمون مشيتي مثلا لواحد البيبليوتيك وبغيتي يعني وخديتي واحد لو دوكيمون خديتي مثلا واحد ليفر واحد الكتاب هذا الكتاب باش تشوف مثلا واش هذاك الكتاب فيه هذاك الشيء اللي كتقلب عليه يعني هذاك الموضوع اللي انت اللي باغي دير لا ريشيرش اذا كيفاش غدير يعني غادي تشد هذاك الكتاب وغدوز عليه بسرعه واش ما يمكنش غادي تشدو غادي تقراه من لو ديبي حتى لافان عاد باش غادي تقول واه سي بيان دوماج قريت 250 باج وما كاينش الموضوع اللي تنقلب عليه اذا انت ملي غتهز واحد الكتاب كيخصك غابيدمون تشوف واش هذاك الكتاب فيه هذاك لانفورماسيون اللي انت كتقلب عليها كيفاش غدير هاد ليكسبلوراسيون رابيد ديال هذا الكتاب مثلا ديال هذا لو ليفر دونك ابارتي باغ اكزومبل دو تيتر ديال الدوكيمون اذا من العنوان ديال هذاك الدوكيمون ولا ديال هذاك الكتاب يمكن لك تاخذ اون ايدي غادي يمكن لك تمشي يعني اي كتاب اللي كتشوف مثلا في الغلاف ديالو في اللور ديال الغلاف يمكن يكونوا دايرين واحد لابستخا او اللي كيتسمى واحد الريزيمي يعني تيكونوا دايرين ريزيمي كامل على هذاك الكتاب هذا الكتاب مثلا علاش كيدوي بصفه عامه يمكن لك تمشي تقرا هذاك الريزيمي لان غادي يكون فيه 10 ديال السطور مثلا ريزيمي ديال الكتاب من تما من هذاك الريزيمي يمكن لك انت تقول فوالا بون دونك راه هذا الكتاب تيتريتي هذاك الموضوع يمكن ليا نشوفه ولا يمكن ليا نطالع عليه دونك انفورماسيون bien structuré اوكي وكيمكن لك تعتمد على لي طابلو ولا لي جرافيك دونك الا كانوا دي طابلو في هذاك الكتاب ولا دي جرافيك يمكن لك تشوفهم رابيدمون وهنا يمكن لك تعرف مثلا اسكيل تريت هذاك الانفورماسيون اوكي فوالا دونك هادو سي vous voulez donc là قلنا l'exploration rapide le titre document résumé information structurée et les tableaux et les graphiques donc on passe maintenant si vous voulez la partie liée à la méthode de prise de notes donc تقريبا هي la partie الاخرى اللي غادي نعتمدوا عليها باش تعرفوها يعني كيفاش ممكن نديروا la prise de notes يعني ناخذوا دي نوت بيان سور لا بريز دو نوت بيان سور هو واحد العلم اوكي اللي هو مهم كيعتمدوا عليه يعني بزاف ديال الناس باش يمكن ياخذوا افكار دونك الا خدينا مثلا واحد الصحفي معين حضر لواحد الندوه وهذيك الندوه خاصو ياخذ يعني كاع اي حاجه جرات في هذيك الندوه خاصو ياخذها اذا هنا يمكن خصو يمكن ياخذ واحد يعني دي نوت بيان سور وفير ميزيور اذا كيفاش الطريقه باش غادي ياخذ هاد لي نوت بور ايكونوميزي bien sûr يعني le temps ou prendre l'essentiel yani dans un maximum de temps ou bien sûr avec une très grande rapidité alors donc يعني bien sûr هنا غادي نشوفوا pour la prise de notes on va voir donc la notion des signes la notion des abréviations la suppression de mots la présentation hiérarchisée et la nominalisation. Donc, on va commencer tout d'abord par les signes. Donc, ملي كتبغي تاخذ لي نوت prise de note donc يمكن لك تستعمل ce qu'on appelle des signes اللي bien sûr ils vont remplacer si vous voulez des mots يعني في l'écriture يعني rapide. Donc, l'objectif ديال les signes هو كما كتشوفوا هنا c'est remplacer des mots par des signes rapides à réaliser écriture et sans équivoque, bien sûr, relecture. Exemple, bien sûr, de signes. On va voir donc les signes, les mots qui نستعملوهم بزاف, bien sûr, les mots standards. Voilà, donc, إلا خدينا هنا هذا لو طابلو, donc يمكن لي حتى هو نعطيكم بحال هذا لو طابلو مثلا
يعني في كونترول او في ليكزامان. مثلا سين اشنو تيقصدوا به؟ الا درنا مثلا ان فلاش فيغ لا دروات، فلاش فيغ لا دروات، اش يمكن نقصد به كوم سينيفيكاسيون؟ شنو السينيفيكاسيون بوسيبل ديالو؟ دونك نقدروا السينيفيكاسيون نقولوا aboutit à, entraîne, provoque, va à, devient. اذا هادو كلهم، هاد لي مو كاملين تيمكن ليا نعوضهم بواحد الفلاش ادروات. بيان سور السين يعني سا ديبون على حساب هذاك السيد اللي خدا هذيك لانفورماسيون. اذا نقدر انا مثلا درت واحد الفلاش ادروات، انا تنقصد به مثلا ابوتي ا، دونك سيت اكسيون ابوتي ا. دونك بلاصه ما نكتب ابوتي ا كيمكن ليا نعوض هاد لومو باش بواحد الفلاش اللي هو ادروات. مثلا فلاش اللي هو اغوش، اشنو ممكن نقصدوا به؟ يعني كوم يعني سين، نقدر مثلا هذا السين نقصدوا به فيان دو، ا بور اوريجين، ا est issu de، اكسيتيرا. اذا تيمكن لنا فلاش اغوش يمكن يعوض اي مو من هذا. دونك اللي باش تكتب هذا المو يمكنك تعوضها تو سامبلومون بواحد الفلاش بيان سور اورينتي فيغ لا غوش. فلاش اورينتي فيغ لو با، دونك يمكن نقصدوا به اون با، فوار بلي با، اكسيتيرا. دونك ممكن بيان سور يكونوا دوطخ مو يعني اللي يمكننا نعوضوهم باش بهذا لو سين اللي هو فلاش فيغ لو با. فلاش باغ اكزومبل اون هو، يمكن نكتبوا مثلا باش نكتبوا اون هو نقدروا نديروا فلاش فوالا فيغ لو هو، فوار بلي هو دونك يمكننا نعوضوها باش بفلاش فوالا اورينتي فيغ لو هو. Voilà, flèche, si vous voulez, incliner en haut, bien sûr, vers la gauche. Donc, stopper à l'origine, au début. Voilà, flèche vers la droite, en haut, incliné. ممكن نقصدوا به augmente، مثلا نقولوا هاد l'action augmente. donc augmente نقدروا نعوضوها بهاد الفلاش بهذا الشكل هذا. monte progresse positivement etc. نفس الشيء بحالو الا كان مثلا اورينتي فيغ لو با نقدروا نقصدوا به مثلا diminue descend progresse négativement etc. فوالا دونك كاينين بيان سور دوطخ سين. فوالا دونك حنا غنحاولوا نشوفهم رابيدمون. مثلا هاد السين اللي هو كنقصدوا به فاريي، فوالا انستابل. فوالا هاد السين ديال لا سوم اللي كنديروا بيان سور في المات. دونك اللي باش نكتب السوم نقدر نعوض بهاد السين، واللي باش نكتب مثلا التوتال او لا توتاليتي ممكن نعوضها بهاد لو سين. مجموعه فارغه كندير واحد السيركل، كندير واحد يعني هنا بهذا الشكل ديال مجموعه فارغه نقدروا نقولوا فوالا ensemble vide مثلا باش نكتب ensemble vide، ولا نقدر نقصد بها rien vide désert absence. دونك كاع هاد لي مو يمكن نعوضهم بهاد لو سين. فوالا دونك هنا différent n'est pas اوكي égal à égal et اوكي. دونك نقولوا باش نكتب مثلا égal à ممكن نعوضها بلو سين égal mathématique. Voilà, ressemble n'est pas tout à fait pareil. هذا le signe. Donc le signe supérieur, donc au lieu باش نكتب supérieur à ممكن نعوضها بلو signe. Voilà, veut mieux que, voilà, l'importe sur, etc. Le signe inférieur à, veut moins que, est écrasé par. Voilà, toutes هاد les mots ممكن نعوضوها بلو signe inférieur. Voilà. Donc vous voyez ici bien sûr يعني مجموعة ديال les signes اللي كنستعملوهم bien sûr les abréviations pour la prise de note. Voilà, donc vous voyez ici plusieurs signes. Maintenant, là, s'ajoute ou la plus, plus que, etc. Plus ou moins. باش نكتبوا plus ou moins نقدروا نديروا plus تحتها moins environ à peu près. Voilà, donc هنا homme masculin mâle ممكن نعوضهم bien sûr le signe masculin le signe homme femelle femme féminin ممكن نعوضها بهاد لو سين اكسيتيرا. 3 بوان بيان سور هي اكسيتيرا، يعني ملي كنبغيو نكتبوا اكسيتيرا ممكن نديروا 3 بوان. اذا هاد لي سين كنظن بزاف منكم راه كتستعملوهم وكتعرفوهم. فوالا وكاينين دوطخ سين، وكاين اللي كيختار يعني دي سين ديالو خاصين به يعني هو تيفهمهم وكيمكن يدير بهم دي زابريفياسيون بوندون لا بريز دو نوت. فوالا اللي قلنا الهدف منها هو ناخذ يعني دي زانفورماسيون دون مانيير رابيد. فوالا دونك ممكن نستعملوا كذلك كما قلنا من غير لي سين ممكن نستعملوا لي
Les abréviations. Donc, أنا غنحاول إن شاء الله نكمل هاد l'unité لأن ما فيهاش grand chose. إذا les abréviations نفس الشيء مثلا هاد الطابلو كما كتلاحظوا دونك دي زابريفياسيون ديال دي مو مثلا باش نقولوا باش نكتب مثلا توجور يمكن ندير ان ابريفياسيون ديال توجور نقدر نكتب تي جي اس اللي كنقصد بها توجور جامي نقدر نكتب مثلا البروميي مو اللي هو جي واخر باردون البروميي كاركتير واخر كاركتير جي اس اللي كتعني جامي ميم دونك يمكن لي ندير ام افيك ان شابو اوكي ام نقدر ندير اش او افيك ان شابو vieux, VX, beaucoup, donc beaucoup, quand on dit BCP, c'est beaucoup, tout, donc on dit TT, tout avec S, TS, etc. Donc général, on dit G, maintenant, on dit AL, quelqu'un, on dit quelqu'un, ça devient quelqu'un, être, on dit E, chapeau, c'est-à-dire, on dit C-A apostrophe D, donc c'est-à-dire, nous, on dit NS, vous, VS, exemple, on dit EX, examen, on dit مثلا EXAM. Donc, كيبقى bien sûr يعني هاد لي زابريفياسيون تا هما تيمكن نستعملوهم باش يمكن لينا نديرو لا بريز دو نوت دي مانيير رابيد وتيمكن لينا بيان سور حنا يعني يكون عندنا دي زابريفياسيون اللي هما بيرسونيل خاصين بينا دونك حنا عطيناكم غير دي زيكزامبل يعني اللي هما معروفين ستاندار يعني دي زابريفياسيون اللي يمكن تيستعملوهم بزاف ديال الناس في لا بريز دو نوت ديال اوكي غير ليسونسيال ملي كنستعمل واحد لابريفياسيون او واحد السين كيخصني نكون ديجا انا فاهم اشنو قاصد به اوكي يعني هذيك الجمله اللي غنبغي نقراها خصني نقراها كوريكتومون اوكي فوالا دونك النقطة الثالثة وهي لا سيبريسيون دي مو يعني دي مو اللي هما ماشي مهمين ماشي انديسبونسابل يعني لا كومبريونسيون ديال هذيك لا فراز يمكن ليا سيبريميهم يعني يقولوا باش نكتب واحد لا فراز تكون طويلة بيان سور مثلا غيكون فيها مثلا واحد الفيرب او لا واحد المو اللي هي ماشي انديسبونسابل باش يمكن لي نفهم الجمله دونك يمكن لي نحيدها علاش غير باش نختصر يعني هذيك الجمله ديالي تكون قصيره في لا بريز دو نوت اذا كما قلنا دونك جو بو سيبريمي تو سكو ني با انديسبونسابل ا لا كومبريهنسيون. Par exemple, tu peux supprimer, par exemple, donc, des articles. Les verbes, tous les verbes dont la disparition ne gêne pas la compréhension. Par exemple, واحد الفيرب إلا حيدته مثلا دونك واخا نقرا الجمله بالنسبه ليا الجمله كتبقى مفهومه اذا هذاك الفيرب سواء كان سواء ما كانش غادي بالنسبه ليا الجمله غادي تكون انا الا قريتها غتكون مفهومه اذا انا الهدف عندي هو الاختصار اذا اي حاجه ماشي ضروري باش نفهم بها هذيك الباراغراف او هذيك الفقره يمكن لي نسيبريميها والهدف كما قلنا هو باش نختصر يعني وناخذ هذيك ندير لا بريز دو نوت دي مانيير رابيد فوالا voilà et la présentation donc هنا rendre compte de la structure du texte voilà donc هنا وصلنا bien sûr يعني si vous voulez la fin ديال الدوكيمون دونك حتى هاد لا بارتي دونك بالنسبه ليا ما تبقاش يعني امبورطونت دونك تقريبا هنا هذا هو المهم عندكم في الاخير فوزالي فواغ تمشيو ان شاء الله مباشره غادي تشوفوا واحد يعني واحد الجيد براتيك بيان سور في الفي تكنولوجيك دونك مثلا غادي تحاولوا ديروا هاد السيجي ديروا هاد لا ريشيرش دونك غادي تشوفوا بيان سور انا عطيتكم واحد جيد براتيك اوكي donc là, maintenant, faire une recherche, bien sûr, documentaire. Par exemple, غنحاول نشوفوا مثلا l'évolution ديال السيكتور انتيك في المغرب. الانتيك bien sûr هو le secteur اللي حنا فيه l'informatique etc. le secteur ديال l'informatique nouvelle technologie bien sûr au Maroc. Donc نفترضوا مثلا هذا هو السوجي ديال لا ريشيرش ديالنا اذا هنا غنشوفوا نحاولوا يعني نحدوا هذا السوجي بلي ديفيرون كيسيون اللي ممكن نبحثوا فيهم مثلا quelles sont les questions posées, quels domaines de savoir sont concernés, qu'est-ce que je connais déjà sur le sujet, مثلا اللي هو le secteur antique, où puis-je trouver هذه l'information إلا بغيت نقلب على le secteur antique bien sûr au Maroc où je peux trouver l'information donc هنا كما لاحظتوا نحطوا لي كيسيون اكسيتيرا وابخي تشوفوا المراحل كاملين اللي غادي ندوزو فيهم باش يمكن لنا يعني نلقاو واحد الاجابه
على هذا الموضوع اللي هو غيتحدد bien sûr في la recherche. Donc يمكن تاخذوا هذا l'exemple bien sûr pour faire maintenant une recherche. OK. إذا enfin bien sûr avant de terminer هاد l'unité de formation ديالنا اللي كما شفتوا موديول اللي هو قصير ما فيش grand chose. هنا في الأخير دوك عندكم يعني واحد مجموعة ديال لي طابلو qui résume bien sûr les outils اللي يمكن تحتاجوهم في la recherche. مثلا donc les meilleurs annuaires اللي كاينين les moteurs de recherche bien sûr اللي كاينين sur internet كنظن كتعرفوا نتوما جوجل كتعرفوا كاين ياهو كاين bien sûr d'autres كل واحد لافونتاج ديالو par rapport à l'autre. Donc ياهو راكم ديجا كتعرفوه voilà pour les débutants les nomades voilà bien sûr جوجل bien sûr راك كتعرفوا ديجا جوجل نتوما اللي كتستعملوه بزاف التا فيستا فوالا وكل واحد من هاد لي موتور دو ريشيرش فوالا تاخذوا une explication عليه. Les nouveaux moteurs et ANR bien sûr كاينين bien sûr d'autres moteurs اللي هما حتى هما موجودين bien sûr في الانترنت ولكن ما معروفينش بزاف ولكن ممكن تعرفوهم فوالا دونك le Cipra moteur voilà Albert Mepstein voilà etc. كاين عندكم bien sûr هنا plusieurs donc ممكن تاخذوا لهم افكار. Après, voilà, donc les moteurs spécifiques. كل moteur كاين des moteurs اللي هما spécifiques pour des domaines. مثلا Aleph هنا c'est un moteur de recherche spécifique en histoire et en sciences sociales. يعني إلا كنتي بغيت تقلب على l'histoire ولا les sciences sociales ممكن تعتمد على هذا الموتور دو ريشيرش اللي هو spécifique بالنسبة لنا. اوكي voilà donc ASK, voilà, donc on a spécifique pour les langages naturels, voilà. Donc, comme قلنا هنا يعني كاين des moteurs de recherche اللي هما spécifiques pour certains domaines وكاينين bien sûr اللي هما تعتبروا passe partout ممكن تستعمل هذيك moteur de recherche pour n'importe quel type de recherche. Voilà, les recherches voilà spécialisées. Voilà, donc il devrait dire de la recherche spécialisée maintenant. ABU, donc c'est Bibliothèque Universelle, c'est une bibliothèque universelle qui propose le texte intégral des œuvres, des domaines publics encore incomplets. Voilà, donc diverses recherches. Voilà, recherche des auteurs, l'auteur, le texte bibliographique, etc. Donc, ممكن تستعمل كما قلنا هذا ألف اكسيتيرا. دونك عندكم هنا الطابلو كي ريزيم فوالا مثلا بغيتي تقلب على دي كارت دونك دي كارت يمكن لك تعتمد على ايز ميب فوالا ليكوس ميب اكسيتيرا. دونك هادو كلهم تيساعدوك على يعني الا كان لوجي ديالك هو لا ريشيرش على لي كارت. الا كنتي كتقلب على دي بيلوت ولا دي درايفرز بيان سور تيمكن لك يعني تعتمد على هادو حتى هما وين درايفر. دونك هذا مهم يمكن لك تلقى فيه بيان سور تعتمد عليه كيقلب لك على درايفرز على واحد بيلوت ديال شي ماتيريال عندك في البيسي. كاين مثلا درايفر زون هذا حتى هو مهم درايفر فاندر ولا بي سي بوست. دونك كلهم هادو بيان سور لي دومين على لي درايفرز. لي زونتربريز كنتي كتقلب على واحد لونتربريز كيمكن لك تعتمد فوالا على هاد لي زوتي دو ريشيرش بيان سور بور لي زونتربريز تيل كو بوتان فوالا انتربريز فرونسيز اكسيتيرا. فوالا دونك فوالا الشيء الا كنا نقلبوا على دي زيماج ولا صوص دي زوديو الصون ممكن نعتمدوا على جوجل ريشيرش ديماج ولا ويب graphique etc. Si je cherche par exemple des livres donc je peux voilà utiliser Amazon etc. Des médias voilà je peux utiliser donc كما شفنا عندنا plusieurs par exemple toute la presse voilà donc par exemple des médias voilà des pays. Voilà, je peux utiliser virtuel, touriste, etc. Donc, si je cherche des photos, je peux utiliser par exemple Jordan donc pour la recherche à partir bien sûr d'un formulaire. Voilà, donc هنا كما كتلاحظوا يعني على حساب التيب ديال la recherche, je peux utiliser plusieurs moteurs bien sûr les mots spécifiques pour la recherche dans un domaine spécifique. Voilà, donc هنا عندكم quelques conseils bien sûr اللي ممكن تتبعوها في la recherche pendant la recherche. Voilà, donc كاينين شي حوايج اللي مهمين في la recherche يعني ملي كندخلوا لواحد الموتور دو ريشيرش تيل كو باغ اكزومبل جوجل وهذا هو اللي كنستعملو حنا بزاف
يعني كاين شي حويجات اللي خصكم تعرفوهم مهمين في لا ريشيرش باش كتعطيك الريزلتا يعني كوريكت. مثلا تلك مثلا الا استعملنا واحد، نعطيكم اون ايدي جينيرال رابيدمون. الا كنت نقلب على واحد الجمله معينه، اوكي، هذيك الجمله بغيت نقلب على اكزاكت، باغ اكزومبل فيروس انفورماتيك. يعني ملي كتكتب انت في جوجل كتكتب فيروس اسباس انفورماتيك، هو اي دوكيمون كيدوي على فيروس لو مو فيروس كيجبدو لك، واي دوكيمون تدوي على انفورماتيك تيجبدو لك، واي دوكيمون كيدوي على فيروس انفورماتيك تيجبدو لك. بمعنى هو غادي يجبد لك ثلاثه الانواع ديال لي دوكيمون: دوكيمون اللي كيدوي سلمون على فيروس، دوكيمون اللي فيهم سلمون لو مو كلي اللي هي انفورماتيك، اي دي دوكيمون اللي فيهم لي دو مو كلي فيروس انفورماتيك. اذا انا بيان سور باش ما تكونش عندي واحد الريزلتا اللي هي كبيره ديال لا ريشيرش، باش نحدد انا بغيت غير يجبد لي غير لي دوكيمون اللي فيهم لو مو فيروس انفورماتيك كومبلي. اذا باش تكون يعني النتيجه ديال لا ريشيرش ديالي سبيسيفيك، اشنو غادي ندير؟ غادي ندير اونتر كيومي فيروس انفورماتيك. اذا غنكتب فيروس اسباس انفورماتيك، وهاد فيروس انفورماتيك غنديرها اونتر كيومي باش ما يجبدش ليا لي دوكيمون اللي فيهم سيلمون فيروس اي لي دوكيمون اللي فيهم سيلمون انفورماتيك. يجبد ليا غير لي دوكيمون اللي فيهم يعني لو مو كومبلي فيروس انفورماتيك. اذا هنا خصني ندير هذا لو مو اونتر كيومي. فهمنا؟ فوالا دونك ايطوال كما قلنا اللي كتكون هذه ستان جوكر مثلا. اذا جوكر يعني جوكر ديال واحد المو، نقدر نكتب ليه مثلا فيروس اسباس ايطوال. يعني ايطوال غادي يمكن يعوضها بار انفورماتيك فيروس مثلا، فيروس فوالا ماكرو فيروس. يعني اي كلمه كتبع فيروس الا ما بغيتش نحدد ليه هذيك اللومو، يمكن لي نعوضها بهذا الجوكر اللي هو ايطوال. اوكي، لو او اي لو اي بيان سور لوجيك تا هما مهمين. دونك ملي تنقول ليه فيروس او انفورماتيك، سيتادير سوا لقى لو مو فيروس او لا انفورماتيك غادي يعطيني الريزلتا. اوكي، في حين الا درت ليه مثلا فيروس اي انفورماتيك، يعني خاصو يجبد لي الدوكيمون اللي فيه لي دو مو ريشيرشي فيروس اي انفورماتيك. اذا هنا ممكن نزيد بيناتهم بيان سور لو اي لوجيك او لا لو او لوجيك، سا ديبون على حساب لا ريشيرش. البلوس حتى هي والموان حتى هما كيمكننا نستعملوهم. دونك ممكن نديرو مثلا بلوس لو سين بلوس اونتر دو مو، مثلا ندير لي فيروس بلوس انفورماتيك تعني لي دو. اوكي، او نقدر نكتب ليه فيروس موان انفورماتيك، ستادير غادي يقلب لي غير على لو مو فيروس، واي حاجه اللي فيها انفورماتيك غادي يحيدها يسيبريميها. دونك هنا عندكم دي زيكزامبل فوالا. وهاد لي ريغل بيان سور فوندامونتال في لا ريشيرش بيان سور، في لو موتور دو ريشيرش تحاولوا تقراوهم وتشوفوهم، سي امبورطون. Voilà, donc, si vous voulez, donc on a terminé notre module, le Huawei technologique, bien sûr. اللي كما شفنا سي با ان موديل اللي هو طويل، حاولنا نشوفوا فيه ليسونسيال، وكنتمنى بيان سور يعني تكونوا استفدتوا وفهمتوا بيان سور هذا الموديل. انا استفدت لكم بيان سور صفر بي دي اف باش يمكن لكم تطالعوا عليه يعني اون ديتاي. دونك جيسبر تكونوا فهمتوه ان شاء الله، تشوفوه تاخذوا يعني هاد ليسونسيال اللي ركزت عليه انا في لا فيديو ديالي هو اللي تاخذوا نتوما. اوكي، اي حاجه ما ركزتش عليها دونك يمكن لكم غير تشوفوها، فوالا ما غاديش تركزوا عليها حتى نتوما. فوالا دونك كنتمنى لكم التوفيق. ميرسي بور فوتر اتونسيون، والى لقاء اخر ان شاء الله تعالى. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.